السلام علیکم منی واجہ، ما عارف بلوچ، ما انو کراچی ءَ ایڈمٹ آں، ضیاء الدین اسپتال ءَ۔ منی طبیعت الحمدللہ نو بہتر ایں۔ ما پرندوشی منا آورتگ ایڈمٹ کتگ ایمرجنسی وارڈ ءَ، ولے انو منا جنرل وارڈ ءَ آورتگ۔ او ما جوڑ وش الحمدللہ، منی طبیعت نارمل ایں، ہمیشہ گپاں گوں شما۔ طبیعت منی سک خراب بوتگ، تپ کلگ بوتگ۔ او ما منی سنگتانی جہد و کوشستانی وجہ ما الحمدللہ منی طبیعت وش ایں، خاص کر پروفیسر ڈاکٹر نسیم بلوچ صاحب ءِ ما منتوار آں کہ واجہ ءِ بازیں جہد و کوشستانی وجہ ما الحمدللہ نوں وش آں۔ و ڈاکٹر غلام جان صاحب ءِ، منی واجہ، منی دوست یونس نور صاحب، سلیم دشتی صاحب، و عارف داد صاحب، شاہد ایوب، واجہ معراج جدگال، ناصر جان، واجہ منی برات شاہ جان داؤدی صاحب ءِ باز منتوار آں۔ واجہاں باز جہد و کوشست کتگ و منا سنبھالتگ و آرتگ ادا ایڈمٹ کتگ۔ اسپیشلی ما پروفیسر ڈاکٹر نسیم صاحب ءِ بازیں جہد و کوشستانی ما منتوار آں کہ واجہ باز جہد و کوشست کتگ، منا سنبھالتگ۔ ما الحمدللہ وش آں، ہچ فکر مکن ئے۔ منی ٹریٹمنٹ جاری ایں۔ انشاءاللہ دو سے روچ توکا پارک کاں منا، ہچ فکر مکن ئے۔ اللہ شما سلامت بکن۔ ما بلوچی ءِ توار آں، ما بلوچ مہلوک ءِ توار آں، ما بلوچ بزگیں راج ءِ دلانی توکا شریں وڑے ءَ جاگہ کتگ۔ و ما وتی بزگی دیستگ۔ اے عزت منا خدا ءَ داتگ، منی مہلوک ءَ، منی سرزمین ءَ، بزگیں راج ءَ۔ منا ہچ نہ بی، انشاءاللہ اشانی ہچ گپ ءَ میائے۔ اے تکلیفاں سک بزگاں۔ و منا ہچ نہ، ہچ نہ بی انشاءاللہ منا۔ اے ہمینچو اشانی کہ استیں مرچ مسالہ گیش باں، اشانی درد گیشتر باں۔ اے سوائے پروپیگنڈا، سوائے غلط انفارمیشن ءَ دگہ ہچ کت نہ کناں۔ او من شمئے بس دعاہانی طلبگاراں۔ اللہ شما سلامت بکن۔ و باقی گوستگیں روچاں استاد سبزل ءِ اناگت مرگ ءَ منا سک افسوس ایں۔ اے زندگی ایں، روگ آہگ ایں، ادا کس نہ اوشتی، ہر کسی جاگہ ہما ایں۔ باقی ما مرگ ءَ نہ ترساں، منی وہد کہ روگ ءَ بس ما مراں۔ باقی اے وش نیتک منا ہچ کت نہ کناں۔ اے وت انشاءاللہ گیشتر تکلیف باں۔ ما یک رندے پدا ما وتی واجہ پروفیسر ڈاکٹر نسیم بلوچ صاحب ءِ، ڈاکٹر غلام جان صاحب ءِ، واجہ سلیم دشتی صاحب ءِ، واجہ یونس نور صاحب ءِ، واجہ شاہ جان داؤدی ءِ گوں دوستانی ما منتوار آں۔ سلامت بات واجہ۔ باز مہربانی شمئے واجہ۔ و ہر کس ءَ منا یات کتگ، اگاں نہ کتگ ہم، اللہ درستاں شما سلامت بکن۔ منتوار شمئے واجہ۔ ما بلوچی ءِ توار آں، ما بلوچ مہلوک ءِ توار آں، ما بلوچ بزگیں راج ءِ دلانی توکا شریں وڑے ءَ جاگہ کتگ۔ و ما وتی بزگی دیستگ۔ اے عزت منا خدا ءَ داتگ، منی مہلوک ءَ، منی سرزمین ءَ، بزگیں راج ءَ۔ منا ہچ نہ بی، انشاءاللہ اشانی ہچ گپ ءَ میائے۔ اے تکلیفاں سک بزگاں۔ و منا ہچ نہ۔